ورنه بعضې فنکشنونه باندې کار کړی وو او نن راځو په ډېر ډفرنټ فنکشن کې لږ مخته نه وځو ښه کم پیش میرم کوي اصلی هدف چی څنګه باید کار شي کنه گوری شما یک چیز میفهمید کی چی است مگر این نمیفهمید که در کدام جای کار شد این ضروری است که ما بفهمیم که چی قسم و در کدام جای کار شد اور پوری کنیم خب یک چند رکاب میخوام دمی ثبتش کنم دو روز ما برای شما چی کار کردیم ډېر ډیفرنٹ فانکشن که ما چطور میتوانیم بفهم که احمد چی که وقت میشه که اینجا کار میکنه محمود چی که وقت میشه بهار چی که وقت میشه کل صورت شما ترکش هم فهمیده بودید که چی قسم این فانکشن کار میشه خب چند گپ است خوبش ببینید experience این عنوان است هر چی که باشه صحیح است دبل دات دیت different فانکشن است چی میخوای different دی در بین هر دیت و ناو یخو نشان میده یخو کدام چی نیست یک روز میشه یک روز چناب که غواړم چې میاشتې معلومې کړم چې وکړم دا خو ورځې راته وښویې که نه شاباس نو دا خو مونږ نه غواړو چې دا مه کنه دا خو زه نه غواړم چې دا به دې نه تغییر کړم هغې چې باید تغییر نه شوم دا خو له دې نه تغییر شي دا خو چې کله ډیټابیس جوړ شي دا خو قلف شي دلته خو څوک نشي راتلی دا به قلف شي نو څنګه چل به کېږي داسې یو سیسټم جوړ کړه چې هغه په رن ټایم کې دا تغییر کوي په فارموله کې تغییر باید رانه ولي سوال مې پوه شو که نه ګوره دا چې کله ډیټابیس ته جوړ شي دا رقم بندېږي ښه دا ګورې دا اوس بند ده ټیبلونه چېرته دي کیوري چېرته ده څنګه یې کوې نه مې تواني یو خو بند مې واشه نو زه داسې غواړم چې هر وقت که بخوایم که چند ماه میشه اتومات نشان میده چند سال میشه چند چی کسی میشه نه دیگه گفتی استاد ما را پیدا نخواهیم میتیم میگم ما چی میگم دم بره او خو صحیح است که این منت میه که وای ایر میه خو حال خود د کیوری که اینجا خو باشه وقتی که دیتابیس باشه ورچ دو وقت چطور تغییر کنم حال خو را تغییر کردن میتونم این باز که دیتابیس باشه او باز قلب می باشه او را باشه دو وقت طور شما بر میتونید تغییر کنید سوال مرا فهمیدی؟ سوال فهمیدم جواب نمیره میشه تو سوال سوال پوشوی دیگه خوب است بسیار یعنی همین کار خوب است که ذهنتان کار بکنم بفهمید یه چیزی است اینجا experience اینجا لیست جور میکنم
day, month, year. And अगर इन जमा डे इंतखाब करूँ रोज निशान होता अगर मंथ कार बाशा इन मंथ इंतखाब करूँ आगे करूँ सही है फॉर्म है इन जमा में साइड शकम कम आलू जाता experience agar kaos exp ya samera hada huwa msamaha sis class waqta şey samira hada huwa matar tibidi o yo kas no ara gara no kas para aga no lo sa no sa gibi ne preda is kaos agar inja exp is equal to creation day agar unja kas din te hokka comment to so date different kaos chi d dabani higher date comma no फिर जब खलास काम खैर बात काम अगर कॉल सिंदर चीज नहीं बनती मुश्किल नहीं रखा अगर कॉल सो exp is equal to quotation month comma तो सो date different gm दबाने हर date comma no अगर कॉल exp is equal to count different cows when had it come up no young cows blue cows خيال شو ايه فينا قولهم دريف وقال يا يوم كنا لا بس هي day خب خير ايرور اول مشكل نيش month نشان نداد خير ولا شو ولا خون صار ناو زين خاص شاس سير خاص ناو سير خاص هي خير اول مشكل نيش وبازو انجا فورمولا ابلاي نمشي فورمولا ابلاي الين جاي كورن ميتام خير اینی که شما پروفسور میشی بازم در جای مشکل میاد علی که مشکل چطور حل شد را باید بفهم علی گپ مهم است که بفهم که آیا این در فانکشن مشکل است یا در کانورژن مشکل است یا در قوس مشکل است در چی مشکل است خب رایت کلیک در کلش گراز میتونم خب تنها با یک چیز شرط میکنم اگر exp is equal to day comma cos quotation g दबाने higher date comma now no cos बन hiç مشكل nicht der if مشكل nicht der if مشكلة داریم der date function مشكلة داریم تنها ما مشكل در قوس داریم در قوس در کدام جای باید شو تاسو به دې نه کوي چې کله تاسو فنکشن کې بند راسي ته سره چې ګوري کوم ځای کې نه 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 کوي بخش به کار کوي دا وګوره موږ درې بخشو یو بخش بیا دوم بخش راکوي کوم ځای کې مشکل ده تاسو خپل غنځه مشکل ده Pause. D, comma. نقدر تشيل. خلاص دقيقة خبر خلاص. comma باز. أجا exp is equal to quotation. month. quotation comma. date
قوس M دباینیم کاما ناو کمی ورکم یا مدارتم یا مدارتم کاما yang dua dere salur خير अगर exp is equal to date date different cost d comma higher date comma now comma date different cost m m comma higher date comma now awesome जिक्र न करते हैं كيبورد خود سویش می‌کنم. ای چند مانت است؟ این چند مانت؟ 4 مانت. چند روز است؟ یک روز. خویم خوب نیستی که اینجا ما آپشن انتخاب کنم. خوب گپ چی است چطور باید شد؟ خوب ببینیم. نه. از اند کار گرفته شما. تو کار کردی؟ نه است کار کی؟ استاد اگر دو شرطی هستیم باید از دو شرطی صحیح باشه. و خدای پاک انصاف تو روش کنه انصاف خداوند تو انصاف چی می؟ هم استاد خودش یک آپریتر است. و قرآن تو برای است. و خودی چیز آسمان داشت. باشه من خوش می باشه. خوش خوب باشه شاید. خواه یه چی است؟ استاد این به خاطر مثلا بخوایم کمی شرط استاد به خاطر یک جای کردن استفاده نمی‌کنه. دو فیلد مهم خبر ندارم. اینجا گپ فیلد نیست. فیلد باشه، اما تو تکست باشه، هر چی که باشه که یک جای میکنه. فیلدونه یک کار چی یا یک صحیح است. به طور مثال ایران ما پسند میکنم ایران هم پسند میکنم. کارش ندارم. به طور مثال اگر بعض جایها شما دیده باشید اینجا این نیم نمیاد فرست نیم سیکند نیم یا لاست نیم کتر نیشه را کنم و خارج که طور هم داره کن توی خواه علی خان کریم جان شمس خان بهار گمل من داخل نخرج بيه بهار زاده حالا که ببینید فرست نمیشه که لاست نمیشه علی یا اگر عالم بیا کس نمیشناسه اگر تنها خانم بیا کس نمیشناسه هر دوی تا چی باشه باید اینجا به طور مثال
ما از خود نوشته میکنیم که full name double dot first name کتی ازو یک جای شود چی؟ last name first name اول بیا و کتی first name چی یک جای شود؟ اوش یاد رنگ علی خان فاصله رو خیلی علی خان کریم جان شمس خان بهرزاده علی دبین ای باید چی باشه؟ خب فرست نیم کتی ازی جایی شو چی؟ ایک اسپیس در بین کوتیشن اینجا که چیک اسپیس دادی او اسپیس کتازی شد یک جای شد دا اسپیس دا در بین کوتیشن چی است؟ اسپیس فاصله خب وقتی که اسپیس ورسای کو فرست نیم گرفتم علی براسی بعد از علی کتی نام علی اسپیس یک جای کو باز کتی اسپیس یک جای کو چی؟ لاست نیم صحیح خب علمامی خواهم که کتی از این کار بگیرم از این کار بگیرم این اکسپیرینس رو اینجا نمیشته میکنیم که years اول تجربه کاری سال نشان میدم چی نشان میدم؟ خب کتی از این سال Station kat as about enter date chi dabane har date kama now गप चीज देगा خلاص كم باز مهم خب يخو امات كات ازو باز انسا يك سبيس يك باز انسا quotation months quotation كات ازو باز انسا space باز انسا date different قوس چی ام دباني now كات ازو باز انسا باز انسا چی quotation days date قوس دي دباني هر date کاما یا دو درې رو بین شپږ دا د ایرور مسله په کوم کې راځي دا خو بيخي باندې امام ازغی را خراب کړو دا د قوسو مسله ده زه بس دا یو کار به وکړم د نه په ځای باندې ये खैर XP और बता प्रैक्टिस रहे हैं चीज़ को डेटा चलिए and date different cost y दबाएं hard date का date यो दो यो Aus. चंद साल 204 साल 15 साल 6 साल
صحیح است خود دیگه باید کتیش چی شاید یک جای شاید Same se قاسم. Claro, hay que tener. No se lo está produciendo. خب کتی از این شا پوتیشن کتی از باز این شا پوتیشن منچ پوتیشن خب باز کتی منچ این شا دیت close quotation M comma bracket hard date comma now صفر سال چند ماند باز ببینیم که صحیح است غلط است علی خان آنن برای کمی ترکیان خوب بینیم خانن نه هم تاریخ داشت بگم میاستی دا با دریا میاست کمان صحیح ده خدا جمیز آگه سال 2004 سال 14 آگه با منت میخواه خواه نه 15 ماه میشه آگه با سال میخواه یک سال میشه آموز دیگه که تازه چی میشه پا کرده میتونیم ده and کسی and date D station comma hard date comma now صحیح شد تو پوه که فرمولا خو بکار که بیا کود که زورت کنی بیا کود که بیا سپار خواسته باشیم که مثلا یک نفر یک سال دو ماه چند ماه نباشه اگر چی باشه؟ مثلا یک نفر تجربه کاریش یک سال و دو ماه و 6 ماه شده نه یک منچه باید دو سوال بله کنم خواه استاد این فانکشن که کار کردید شما چی نشون میدید؟ یه روز نشان میده که یک نفر است چند سال میشه چند ماه میشه و چند روز میشه که اینجا کار میکنه زای الان چون سرکم توش پر لای خواه بدید که انشاءالله کم مشکل نسته بل شی مگه آغا فانکشن منس آٹ کنم مالی متکار کرده डेट आठ चील पारो डेट आठ बखातिर चील बखातिर ये साइकिल चीज़ लांगरोज़र खराब है तो कफन बुझा लेकिन अब ना महदूद خشما استاد بخوایم مثلا دیگه تفکر صحیح ده خب این خود دیت آرت فانکشن است اگر بخوایم که دیت منفی کنم باز دیت ماینس فانکشن بگو مثلا نوستاد پولیچی و اگر کالم منفی کو دیت منفی کو بود خاص صحیح ده تو مطلب ده با فانکشن کی بترن منفی کنی یعنی فانکشن بغیر دیت آدی خواهد تو بغیر ترن منفی کنی چه خبر استاد چیزی که کار کردیم مثلا یک نفر ما چیزی که میگیم تو بشنام نمیدونست یک نفر یک سال تیر کرده استاد وظیفه خود یک سال و دو ماه 3 روز تیر کرده مثلا نشان بده که آدم یک سال کار کرده 2 ماه تیر کرده و 3 روز تیر کرده اونم صحیح است اون تو نیست استاد اما که مجموعی خود را واسه ما مجموعه شده میشیم استاد که اینا قرار روز کار کرده اینا قرار ماه کار کرده اینا قرار سال کار کرده یه من زوستی بیت ممکنه شو اینی که یک نکته خوی نه یک کس است 24 سال کار کرده 24 سال مثلا 2 ماه میشه ایمان هدف من نیست یک نفر یک سال در یک جای کار کرده یک سال و 2 ماه و 1 روز کار کرده فهمیدید ساده وای کنه یو سړی د 2 کال کار کړی دی 2 کال تر 2 میاشتې نور هم کار کړی دی یو ورځ یې ورته کړی صحیح در سوال داخل خوب سوال است چرا که
اینجا وقتی که سال پرا نباشه اینجا 11 ماه باید نشان بده باید. وقتی که 12 پرا شده او باید نشان بده او باید 1 سال بشه. او یو کارت چی میشه؟ خب سوال ده. خب یک پاس لازم چه که تکلیف کنم پاس چینج بکنیش. ها داشته دیسی پاسش. اگر اینجا پاس اکس date different cause quotation comma higher date comma now cause is equal to 0 comma date different cause quotation m quotation comma higher date comma now cause there comma agar cause چی بود؟ اگر date different cause quotation y comma date comma now cause greater than 0 comma then چطور؟ صحیح خیر زين بخير اگر ورک كذا چیرته لصفر اضافه comma date different cause quotation y double quotation comma higher rate comma now cause خاط n کسر خ خو خیر یک بار ایران چی میکنم خلاص یو دری یو دو دری سلام اول میبینیم که چند قوس هستن یو دو دری سالور پنځه شپږ یو دو درې څلور پنځه شپږ کلش باز نمیشه دا خطونه ته روان دي د سکان کله کندوز فیصد نجیب شي نه انا مارت ولاج ونیو نه بیگم هغه نه دا مثلا په فرمول باندې پوښم دا په تجارت شي دلته قوسونه مې اول به چې لکه چې اول به یو شو اگر date different cause y double quotation comma higher date comma now cause कि अगर مساوی شو کردی 0 کام پوشه یعنی اول خو با سال تبدیل میکنه این سال اگر باز مساوی شد کردی 0 یعنی اگر سال پورا نبود اگر پورا نبود در اون صورت اونجا ما نشان بدی چی نشان بدی؟ ما نشان بدی ها date different cause quotation m quotation comma the higher date comma now اول دا مسئله حل کو یو دو درې او درې شو څنګه او درې شو یو دو درې کلش ریکارد میکنم هیچ کارش نکنم اینجا تاریخ 1/1/2014 اینجا با چی نشان میدم؟ سال نشان میدم یاسته اگر ای باشه که مثال 1/1/2015 این صحیح است سال پورا نیست چرا که چی نشان داد؟ منت نشان داد الی اگر منت پورا باشه اگر چی باشه؟
ییر باشه که کال پروي نو بیا میاشتې بعد موږ ته ونه ښیي بیا موږ ته چی وښیي کاله ته وښیي اما وقتی که باز 2 ماه یا 1 ماه اضافه میشد باز بیا میاشت برای میشد چی 2 میاشتې 2 کاله 1 کال و 2 میاشتې ښه خو میبینم که چی رو نامده په دې باندې بلې کار وکړو وړه خبر ده وړو خبرو پسې مه ګرځئ ښه date different y is equal to 0 comma date different comes صحیح است گپ خلاص است 1 منٹ comma اگر comes date different quotation y notation comma date comma now ای اگر زیاد باشه از 0 خدا کنه که 1 باشه 2 باشه هر چی باشه comma بیا چی وکړه date different comes comma هر date comma چی سره now ولی اگر ای چطور شد ای 2000 چی باشه 14 این یه باز باید چی نشان بده سال شد مند چی شد چه؟ میاشت نظر کنم صرف داغ دو پروگرام سر تا رسوله یک باز میگه که یک 2015 صحیح است و اگر 2011 باز چند میشه 400 ترجیح مشکل نداره ترجیح صحیح است الان میخوام که تجزیه چی میشه نه خو خیر اول صرف دش صرف دا مسئله حل کو فرموله حل کو چیرته صحیح صحیح دا مسئله ده خلک چې این دا خو صرف دا فرموله به دی راځي ښه اوس ناو تیرا هم پاک میکنم ناو کتی از اند شوا چی اند شوا اینطور میکنم سپیس اند شوا سپیس اند شوا اینجا ای سلاش کتیش چی شوا آر شوا باز اند شوا سپیس اند شوا date different house quotation quotation comma notation the higher date comma now house منفي منفي چی تن منفي کا دات نه منفي کا خا منفي يوم دا خا minus 12 یو 2 سو قوسو 3 قوسو انا قوسو زموږ د انجام لپاره دا اوس غلط څه یو کال او 5 میاشتې دا خو صحیح ده کنه یو کال او 5 میاشتې دا خو صحیح ده او دا چې څنګه غلط څلور کاله یعنی نه غلط خو نه ما خو تر نه میخوایم کنه دا آغاز کی اشتباه یا ملت ما خو تر نمیخوایم که چی باشه که این خو باز هم طور آمد اینجا باید چی باشه یعنی این کس ما از 12 باید نباشه از 12 باید سب از اوخ رازم خواه دا باید چی از 12 باید کم باشه چرا که وقتی که 12 شد باز من ییر شد خیلی دش چل بوکه دشی چل مونږ به اوس بل کار وکړو دا فارموله به په عین شکل تاسو ځان سره سیو کړئ تاسو هم کار وکړئ زه هم کار وکړم اگر شما کار کردی خب از این کار خوب دیگه خوب نیست اگر شما کار نکردی سبب بیشتر کار کنم بیشتر تو چرا کنم پول خسری تو چرا کنم بعدوشی
حالا همین گپای چاس گریتر لیست دیگه کی یو چیز کار کوم کی خودت څه کېدای شي لبس مو پاتې شو نو اگر سبا به شما کار نه کړئ ان شاء الله ما سبا به پتن کار نه کوم خو تاسو په خپل به کار کوئ ښا او کېدای شي تاسو خپل باندې کار وکړئ تاسو خپل کارو کې دا خبره کوو نه به سبا کار کوئ خو سوچ خو دا باید شي وشي همدا رقم ته ویم ښا همون درست خب این فانکشن دیگه دمی تو راست دیگه بس نمیفهمی که در کدام یه چی هر چیکسن باشه دا رقم تا داخل خب این ما اتومات چی کردم EXP اینجا دا کرایتریا شما میتی تایست دا کرایتریا مساوی date different خودش آمده اینجا چی است؟ interval bracket interval enter your choice D enter میکنی M enter میکنی یا Y enter میکنی خودی خامد کاما در بین hard date و now enter al وقت کرن میکنی اینجا تنها دی بیتی چی باید نشان بده بر شما دی خیر چی خونه که خب باید نشان بده خب باز من یک مران میکنم M چی میگه the experience type and character is too complex to evaluate for example the dynamic computer may contain too many calculated simple part of خب آیا که این پارامتر اینجا قبول داره یا نداره اینو چطور معلوم میکنیم مساوی date different است D در بین hard date کاما now اوس تنها ورځ به درته وښیي نه ښیي د کرایټریا میس ده او دا به موږ دلته پارامتر لرو د دې اوس پر موږ نه دی ویلی دا تایار جوړ شوي پارامتر د همدې شان لپاره خب یک خواهی پارامتر که شما میخواهی که جور کنی ببینید برکت اینتر چیه که جور است خدا مشکل نیست یک در فرموله که با شما پارامتر میدی او بعد اینجا جور شدگی پارامتر است این پارامتر است اینجا تو دی نوی همونگا کار کنیم اینجا با دیتا تایپرش معلومی که دیگه جات خبری دیخواه همونجا که شما پارامتر است او پارامتر به چی سیل میکنه با امو کالم سیل میکنه دا دیسی دل که تاسو خپل جوړو ګور دا دیتا تایپ دیخواه اینجا دیتا تایپ دیگه میشه پاس کرنسی سنگل دبل دیت ویت تایم باینری or object replication decimal value اگر شما اینجا بیاید این دیگه پارامتر نو دا built in پارامتر دی موږ جوړو نو دا به کلی کار کوي چې کارونه که خیر پروا نه لري مثلا ښه په دې باندې هم تاسو کوی زه راځم بل یو کوم فنکشن ته کار کوم تاسو ته چې کار ته نو خو یو ملت څه شي The experience چې خو درد نه پرې ډېر ډیفرنٹ ډېر په درد پورې ولې نو ته څه غواړې په هر ځای کې همدا رقم ده مثلا میدونیم مسائل رو ثبت کنید و اینطور نیست که یه جوری مسائل چقدر استفاده شده ولی شما څومره مهمه خبره ده ګوره دیګه څومره مهمه خبره کومه چې experience څومره خبره ده د ایکسپایر ډیټ ډیره مهمه خبره ده زموږ دوا راوړه expire دی دا experience ده او experience ده ولې لیکن نه ډېر ضروري اسناد درکړي یار ټول اسناد درکړي د ایکسپایر لپاره ډېره ښه ده اوس موږ دواخانې ته ورغلو دوا هلته پکې ګوش کوم تاریخ ډایرکټ موږ نو موږ باید پوه شو که چېرته مسلمان اوسو موږ باید پوه شو چې هلته څنګه چل بیا این بار گپ مشکل است که ما چطور بفهم اول رو ایرا بعد ما واز کنم باید برای ما نشان میده که کدام اکسپایر است یا از کدام کس کدام دوا اکسپایر میشه از بین وقتش خلاص شده این باز وقتی که کدام دوا از بین میره اتومات صدا میکشه دیتابیس بیا چی را تخیل آواز برات مو به خبری لکه میسیج راځي وګوره اوس تاسو فکر وکړئ د تاسو موبایل ته چې میسیج راشي او که چیرته تاسو د موبایل आवाज بند وي نو تاسو پوهیږئ کله پوهیږئ کله چې خلاص کړئ یو وخت بیا پوهیږئ نو دا چې د کومه دوا وخت ختم شوی ده نو موږ به دا کومه باندې پیږو چې کله دا کیوري موږ خلاص کړو نه خو موږ بیا د سیستم جوړو چې کله کومه دوا ایکسپایر شوله اتومات موږ ته میسیج راشي आवाज وکړي چې میسیج راشي ډایرکټ راته وګورو موږ سره پوه شئ باندې
خا دلته موږ سره بل فنکشن د ډیټ پارت فنکشن هم ده هغه ما د فارمټ فنکشن وجه استفاده کیه مې د فارمټ فنکشن وکړه ډیټ پارت خب اوس هم میکنم ډیټ پارت اینجا اینتروال است صحیح است میخوایم که این را تبدیل کنیم نه مسیج نه این پارامتر مثل پارامتر است که در این اینتروال معنی چی است شما چی میخوای مثال اول خود فانکشن اینتروال در چی کجا چی کم مثلا چی میده فرق میده ولی شما وقتی که اینتروال در تایمر میکنی اونجا وقت معنی میده تایمر یک دیگه چی است اونجا خب اونجا وقت معنی میده که برای چی که وقتی چیز کار میکنی ولی اینجا دیت کی است امی فانکشن دیت پارت اینجا اینتروالی معنی میده که مثال اول این فانکشن باید فهمی که از تاریخ برای شما اینتروال میده اینتروال معنی که نصفش میده یا روز یا مانت یا ولی اینتروال اینجا معنیش است که من روز یا خب اینجا چی میکنیم که کم دیت هر دیت بس ویک دیز نغواړم دیگه اوکی میکنم خیاو قوس کوم دي ډیټ پارت دلته ډبل ډاټ باید ورکو یاره خو ډبل ډاټ دومره ولکې مثلا ساعتی بس ها مای اول است یه مای چند است کدام است سیوم است اگر شما اینجا باز میخواهی که دی خب اینجا چی است در فرمت او خاص به خاطر چی می باشه که اونجا به طور مثال اگر بخواهی که تاریخ و تایم تاریخ یا تایم یک جای میتونی فرمتش بکنی به طور مثال طور یک جای میتونی فرمت کو این تاریخ با MMM و HHH حوار و دیگه چیز یعنی یک وقت میتونی و بدی که بیا صرف یه وقت نه صرف دیت لپاره ده خب ایره هم فهمیدید و اگر اینجا چی باشه دبلیو هم داده میتونی ویک چهارم هفته چهارم دبلیو هم داده میتونی دبلیو داده این هفته دوم از سال است این هفته اول از چی است؟ سال است خب د سبا ورځې لپاره ډېره مهم موضوع ده خدای خیر بخیر اول سر از این چیز که ما با شما گفتم بالازی کار میکنیم کوشش بکنید که شما خود کار کنید اگر شما کار نکنید انشاءالله ما بهتون کار میکنم و باز دیگه موضوع بسیار مهم است اگر بسیار مشکل نباشه غیر از این باید اون نفس باتخه صحیح ده یه کس ما غیر خب گور آقا من گورش چی میکنم وش موضوع بسیار گورش